به تو چقدر سنگینه نشست تو سینه نشست تو سینه نشست تو سینه عباس معذرت میکنم میخواهم که قصت گلدان بینمون جنجا شده آواره جلوی چشما رو تن دادا نیسه میباره زینب و میونه نامحرمات کجایی عباس کجایی عباس کجایی عباس پیکر حسین خاک صحرا کجایی عباس کجایی عباس کجایی عباس برای غارت خیمه قوبا کجایی عباس کجایی عباس کجایی عباس روی لبم ما بیدار کسی ندیده توی دنیا روی لبم ما بیدار کسی ندیده توی دنیا علم داره من کنار بیدنی انشالله اول هرچی کار داره بگه اینجا گوشواره ها رو میکردن داد بزنن قلعه روی خانه مدینه هرچی حاجت داره بگه داد بزن چه